ክብራት ዓዘብቲ ከመይ ቀኒኹም ዝመጽ 11 ሰነ ሶሉስ መዓልቲ ፊስቱላ ብደረጃ ሃገር ተዘኪሩ ክውዕል እዩ ኣብ ከተማ መንደፈራ በዝጋጣሚ ኣብ መደብ ሳይዳ ሓንቲ ጋሻ ዓዲመልኩም ኣለኹ ዶክተር ኣብርሀት ገብረኺዳን يقني دكتور سلتي قدمتنا أم مدب سايدا نموخان عدل زهب كني دكتور أبرهت أب ميدا بوزحات قدات فيستولا آليا تخناخينا حكيمة أحويا كساب نبور هوتن زكاي زمرحان زولدان أبكعتن تعويتات اللي ناي ميدا تموكراون كتكافلنا سلازي فيستولان تايو تنقو سعبينو بخميك كوحد وي كوجد يخيل زعم السلي حطوتاتينا كنملش مجمريا توم أجايشون بتعمي أمسكنكم فيستولا كم مجلسي كمي تجلسيو دكتور أبرهت يغني اللي منا مجمرة بزعبة فيستولا كزارب حدا شخمي زك قالوا الكويد مثلا كل كيزي بزعبة فيستولا كزارب كلهم قال خابت مهري أبزي كبابير يرلخو نتافس جلا أبز مهر الله جزية كل جزية زهنتي بزحت تمهري كا نتأر استزياء تأقسمعو يقدسو تفعل لي مصنع تزكايدون الله بس أنا فس جلا كن بالكلنا انتايو يتي قندي حجي كم فس جلا كم قال أبزنا يتقدريننا أتيارلا صبغيو جن انتايو فس جلا فسجولا قبل كله بالتفعل لي مجد دمت عنديو تعينو توقع بزحيو نابنت فسجولا قبل كله سي كلته نايسبنتنا أسرع راح عدلو ما سسرحني سرحة أنت أبجيجا وي بحدجا تراخيبا جن يتحاوص الله أو مونغو قالي مسكوت يغفتمو يتحاوص نابنت وي بتفطرو وي بحدقة أمونغو إزي غورورنا نايم استنفاسن أمونغو إتي مقبز وردلو دلو شحلل نولن كأدا دندحري اللي خوينو فسجولا يبال أب عدت نايدمنا اندحري نايوغا كل ساعة إتي بتي فيني لنا نتوعو متحلال في دلو وحدنا أكسجين زلو مستينا أرتري بزح أكسجين زلوا خرّخب كله خرّخب زي كبوندي أنت تراخي بخا فسجولا نولو لومي تجدسنا كم كندي أرستنا زغون زلوجن فسجولا بسنكي مولات زمت زلويو بتفسجولا النانتوا إذا بفل لايك أنت تبايلي توا مولداوي فسجولا نخنولو بإنجليز obstetric fistula يزبال سلازي إزي انتايو نحريلنا أكالات سرعات مفراي ناي حنت قوال نستيتي قربا بطان تايوم دولو ناي شنتي فحنيا كوم اون ناي شنت موتي بدحريت وقن نحرينا دمات ناي مجرشان ناي كالكال موتي إزي قربا بطي دولو مسمريم سلازي أمونغو إزي آتوم بالتفعل على مجديس أن إحنا نزارب لينا أنت دعا ركب وي مسكوت تفتيرو إتي بمسمرو حلف تقبو شنتي لا ما تنقص يخيل بو يلحق إتي بقبو حلف تقبو كالكال مسكوت سلاز رخبد ما نفتي الرحمي يخيل بو غيرو يوت سلازي إزي يوتي مولداوي فسجولا إلنا نتوع زي خات نايلومي أقداسي أرستنا خوين دولا سلازي بعد سيرو زيو فسجولا إلنا نتوع مالتي أو مسرح
ናይ ሕርሲ ድመጽእ حراي أب حرسي زمت إلنا تنكون تايو فيستولا نخجات أمسي انتايو تي سأجن تايم استرخبه إذا صعبين زينت تنكي ناي فيستولا مولد أو فيستولا لنا خنزارب بزحات يوم متفق على مصنعتي زتكبره بقدسات سبات مسترعي بزحيو حجي جن انتايوتي تنكي اندحريلنا اب هاجرنا اب كلن بهراتنا مرعى تحت عدمه الله زوتوري تحت عدمه مرعى انت يفطر تحت عدمه تنسي مسعود ما حرسي حجي بزي انتايوتي اقداسي زخون زلو اتا قالن ستيتي تحت عدمه وين اندحر تمرعى توم أكلات سرعة مفراي بقعت سلازخونو تنسي تحس تنسي مسحازات تقول عاي عبي اتناتا أكلاتون النعبي يدخيد يخون نمبر بمولو عابيو أي ودنيو يغتصل كي كتسأله اللوغن إذا قول عاديات أني سالا بو مسرد ما اتزعب زلو عشل معالتي مس آخلي كواتس نايقدنيو حرسي جمر حرسي أبدي جمر اللو جزيه انتايا يالو تتقام حجي اتي عتمت قولا ويسرع زغونا أكالاتا بفلايكن اتوم عتمت قولو إنا نزارب نتي أوشت ما هتنا زعب زلو هتسان أبوان حرسي نخوصو بوطا يولون أي معبلا يتسبب أبتسبب اللو جزيه انتاي زغون دلو اتي قلعة بتدفيت نايت مهتن كوتس يدلي اتي موت اجن وخولا يكونن سلازي اتي رئسي شكنا رئسي نايت قلعة مستي عصمتي نايتي قولو يغرقرمو امونكو دلو جواداتات وي سغا دخنولو نايتا قالنستيتخا يصقطو ابز صقطلو غزي انتايو دغاطم زخونه سغا اندحر تقرقيرو خوينو عدت نايدم ايركبن عدت نايدم ابسنلو غزيخا تايخو يموت دحر قرب غزيخا تايخو يرقف تجموت سغا بازي انت يفطرالو فسجولا يفطر حجي ازي تحتي عدمه مرعى كم تنقي ناي فسجولا خنبل كلنا مسرح إذا سلا زخوني جن كارلوت زولد عدك أنستيون كم ويقات مني فسجولا يقات مني من البات نبور حارسات خون حنسا قلتسع حجي كنت انسي أقات إموا تتنسي بقبو أبحكمنا خيرا انت دعا زي تمرمرت مكتتال اندحر زي قبرت قالي ناي قلعة أكمامتا وي تقول عمنا البات أزيو قزيف قوون غليو إزيتات اندحري أقدمو زي تفلت أخوينو تايكا قاتمي مالتو أب حرسي اتي عقود حرسي نبلو ويستناوح حرسي كما تسيو باتي أقدمنا زقلسنا يو مسرح دما تايقون مالتيو اتي نايشنت متحلال في وي اتا نايشنت في حنيا وي اتناي قلقل يسقطو يقرقرو بو مسرت كاني تسغا يموت مويتوها يرقف قداد يفطر بزي اتي فسجولا كفطر يخليو قال طنقتات ناي فسجولا انتايوم بزوح غزي اتمدنقوي ناي حرسي الله ابنوي غزي تعري اندحر اللي غينوت اتي مسرح يقصل جن اتقلع اي ولدن حجي انتاي اتي استاينا بحلاوي اقبابات ناي حرسي بتن محرستي بتن قربابتي زقبر بزحالو انتاي يدانا قيا دحنك تحرسي اخي فرق ليتك تحرسي اخي ساعات سلسته تحرسي اخي صباحك تحرسي اخي ام مبراق صحي ام معرب صحي زبال فتناتاتن لمناتاتن ماريامنا املاخن ناغبرا تيجي وسدو بزي مخنيات كا اتي مسرح نايتي انتو يزغلصنايو يغصل نفس جولا يغيد مالتيو
ካልእ ምናልባት ኣብዚ ሃገርና ግኑን ድዩ ኣይኮነን መጽናዕቲ ኣይተገብረን ግን እዚ ብጉጅለ ኮንካ ምዕማጽ ደቂ ኣንስትዮ እዚ እውን ሓደ ጠንቂ ናይ ፍስቹላ እዩ ንሰምዒና ኣብዚ ሃገርና ምዕማጽ ደቂ ኣንስትዮ የሎን ማለት ኣይኮነን ተጸኒዑ ብናይ ኮሌጅ ስነጥዕና ተማሃሮ ተጸኒዑ ከም ዘሎ ኣረጋጊጽና ኢና ግን ክንዲ ምንታይ እዩ ብኸመይ እዩ ገለ ዝባል ግዚኡ ምሳኸለ ክግለጽ እዩ ኣሎ ንፍስቹላ ኣብፂሕዎ እንዶ ኣብፅሐንን ኣይጽናዕናዮን ክንሪኦ ኢና ስለዚ ፍስቹላ ብኸምዚ ጉጅላዊ ዝኾነ ዓመፅ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ብዝግበሩን ኣሎ ማለት እዩ ስጋዊ ርክብ ማለት እንድዩ ኣብኡ እዩ ደሎ ሓደ ብውሑድ ሚእታዊት ዝግለጽካ ኣብ ግዜ ሕርሲ ክትሕግዘን ኢልካ ኣብ ግዜ ኦፕሬሽን ኣብ ዝግበር ግዜ ናሽቱ ጌጋታት የገጥም እንዲ ህይወት ናይ ቆልዓን ህይወት ናይ ተኣደን ከተድሕን ክትለኻ ዘጋጥመካ ኣሎ ስለዚ ብኡ ድመጽውን ውሑድ ፐርሰንቴጅ ወይ ሚእታዊት ይረአዩ ስለዚ ቶም ጠንቅታት ንብሎም ናይ ፍስቹላ እዚኦም ሕጂ ዝጠቐስኮም እዮም ካልእ ክህሉ ክእልዩ ግን ኣብዚ እዩ እቲ ኣብ ሃገርና መጽናዕቲ ጌርና ድረኸብናዮ ከም ጠንቅስ እዞም ሕጂ ዝበልናዮም እዮም ምናልባት ከይርስዕ እኳ ብዛዕባ ክሽቦ ናይ ደቂ ኣንስትዮ ምስፋይ እዚታት እውን ኣብቲ ምድንጓይ ናይ ትሕርሲ ተራ ስለ ዘለዎ እቲ ኣሰፋፍያ ከዓ ኣዝዩ ይፈላለ ስለ ዝኾነ ምናልባት እዚ እውን ነቲ ፍስቹላ ዝበሃል የምጽኡ ብፍላይ ነዚ ግን ኣይጽናዕናዮን ዝጽበየኩም ዘሎ እዩ ዝጽበየኩም ደሎ መጽናዕቲ እዩ ስለዚ ነዚ ብፍላይ ርኢኻ ከመይ ጌርካ ክትከላኸሎ ከም ዝግባእካ ድሓራይ እውን ክንዛረብ ኢና ማለት እዩ እዚ ግን ተጸኒዑ ኣሎ ከም ኣብነት ኣብዚ ናይ ክሽቦ ዝበሃል ተግባራት ኣብ ናይጄርያ ዝጥቀምሉ ዓይነት ክሽቦ ኣሎ እቲ ክሽቦቲ ኣዝዩ ነቲ ግዳማዊ ብልዕቲ ናይ ጓል ኣንስተይቲ ዘይኮነስ ንውሽጢ ኣትዮም ከማን ስለ ዝቆራርፅዎ ስለ ዝሰፊዎን ገለ ሽኮራዊ ዝኾነ ነገራት ስለ ዝእትውሉን እዚ ብጭቡጥ ፍስቹላ ከም ዝገብር ተጸኒዑ ኣሎ ስለዚ ብሓፂሩ ጠንቂ ናይ ፍስቹላ እዚኦም እዮም ኢልና ክንዛረብ ንኽእል ሕራይ እዚ ምስፋይ ርሕሚ ዕጉት ሕርሲ ዝፈጥር ተኾይኑውን ሓደ ዓብ ጠንቂ እውን ምዃኑ ኣይተርፎን ልዕሊ ሓካይም ደኣ ክንዛረብ ኣይንኽእልን እምበር ሳዕቤኑ ኸ ዶክተር ኣብ ርህድነተን ደቂ ኣንስትዮ ስነ ኣእምራዊ ኣካላዊ ማሕበራዊ እንታይ ንባዕሉ ክሽቦ ሳዕቤን እንድዩ እንታይ ይፈጥረለን ናይ ፍስቹላ ዘጋጠመን ደቂ ኣንስትዮ ሳዕቤን ዲና ክንብሎ ወፅዓ ዲና ክንብሎ ብተፈላለየ መገዲ ክንዛረበሉ ንኽእል ኢና ወፅዓናታተን ግን መጀመርያ ጭንቀት እዩ ምክንያቱም ሪኦንኦ ዘይፈልጣ ሽንቲ ክቆፃፀራ ኣይኽእላን ቀልቀል እውን እንተዳ ተሃስዩ ኮይኑ ከምኡ ሕጂ ኣብቲ ናይ መጀመርያ ግዜ ኣይ ኣምናንን እንታይ ኮይነ እንታይ ወሪዱኒ እንድብላ እምበሪ በቲ ሕርሲ ተጎዲአን ከም ደልዋ ኣይርድአን እዩ ሕጂ ኣብ ጭንቀት ጥራይ ናብዚ እዋን እዚ ዝርከባ ድሕሪ ቁርብ መዓልታት ገለ ግን ናብ ሕክምና ከይከዳ ከለዋ ቤተሰብ ይፈልጥ ወይ ንቐረባ ቤተሰባት ትነግር ቅድሚኡ ዝነግር ግን እንታይ ኣሎ ጨና ሽንቲ እንተኾይኑ ሽንቲ ትጨኑ ኩል ጊዜ ዝደቀሰትሉን ዝተኸደነቱ ክዳንን ጥልቁ ይኸውን እዚ ሓበሬታ ይህሉ ግን እንታይ ምዃኑ ኣይርዱን እዮም ኣብቲ መጀመርያ ግዜ ታደይ ወይ ናይ ቀረባ ቤተሰብ ምስ ፈለጠ ከዓ እንታይ እዮም ዝገብሩ ቀልጢፍካ ናብ ሕክምና ምኻድ እንድዕ ምናልባት ድሓረይ ስተር ይርጋዕለም እትነግረና ትኸውን ክንድምንታይ ቀልጢፈን ይመፃ ኣለዋ እምበር ካብቲ ቅድም ንፈልጦ ቀልጢፈን ናብ ሕክምና ኣይመፃንን ኣብ ተፈላለያ ብሄራትና ዝግበር ባህላዊ ሕክምና ይፍትና ብዕኡ ፈቲነን ምዕዋት
مسأنا جن ناب حكمنا جتن يمتع أزي حج من البات أزيو تمحيشيو ناب حكمنا من دفراي متع حواريتات بريديو ونسمعه اتقال فسجولا زبهالون تفليت له حج بخمزي زحشي يمثل جن أزي عبي صقم الله حبو كويني مساتن تتصنع كال انتايو أزي قصالي شنتي كغيد كله بجكاتي جنا نساتنون كبلعه كسديا اي تابعنين بزي مبلع بزي مستاي كله ነገር ጠጠው ድብል ስለዚህ መስለን ሰብነትን ይማሲ ሙሉ ጥዕናውን ክልዎን አይክልኒው ተነጽለን ተሓቢአን ሓፊረን ይነብራ በቲ ከባቢ ድማ እንድሕሪ ይጨንዋልዮም ኮይና ዋይ እንደኸስቶታ ክንገብር ኢና ንኸይድ ሰባብ ኣፍ ደገ ዳሓን ተሓዲርኩም ኢሉ ይምለስ እምበር ኣትዩ ኣይዕለለኒዩ በዚ ተነጽሎ ይቕጽል ማለት እዩ ካል ምስፍስ ጁላ ዝመጽእ ነገራት ኣሎ እና ጽንሐቲ ዘይምቁጽጻር ጥራይ ደይኮነ ገሊአን ኣብ ትሕርሲ ነዊሕ እንድሕር ጸኒሐን ኮይነን ኣብ ጎልአን እውን ገለ ጸገም ስለ ዘሎ ዝሕንክሳ ብግቡእ ክኸዳ ዘይኽእላ ኣለዋ ስለዚ እዚአን እንድሕር ርኢናየን ኮይና እውን እቲ ጅማውቲ ተተንኪፉ ስለ ዘሎ ዳርጋ ኣብ ዓራት ተጠቕሊለንን ዝድቅሳ ክንቀሳቀስ ኣይክእላንን ሓደ እቲ ቀጻሊ ድፈስስ ኣሎ እቲ ጨና ኣሎ እቲ ናይቲ ከባቢ ጸቕጥታት ኣሎ ስለዚ መብዛሕትኡ ግዜ እዚአን ኣብ ገዛየን እቲ ቀጻሊ ሽንቲ ዝፈስስካ ኣብቲ ቆርበት ንፈልጦ እንዲና ሽንቲ ክንድምንታይ ይጸልዓልዓ ከም ደብል ነቲ ቆርበት ነቲ ተኣፋፊ ቆርበት ይቕስሎ ይሕርፍፎ ይሓክኦ ይቆስል ስለዚ ጸገም ወይ ሳዕቤን ናይ ፍስጁላ እዚ ኢልካ ክትገልጾ ኣይትኽእልን ኢኻ ሃዲመን ካብቲ ከባቢአን ሰብ ኣብ ዘይፈልጦ ከይደን ንቕምጣ ዝወሰነ ኣብ ግዜ መጽናዕትና ዝረኸብናየን ኣለዋ 40 ዓመት ፍስጁላ ዝነበራ ሰበይቲ ካብታ ዓዳ ጠፊኣ ጋሽ ባርካ ኣብ ሙቐት ዓዲ ኣብ ደገ እናደቀሰት ላኻ ወይ መሽረፈት ወይ ስፈ እናበለት ኣብኡ ተቐሚጣ ድሕሪ 40 ዓመት ዝተርግኣለም ትዝክራት ኾውንያ መጺኣ ኣብ መንደፈራ ተሓኪማ ድዒና ስለዚ ሓፂልካ ምጥፋእውን ኣሎ ኣብ ዓድኻ ምንባር ካልእ ሓፂልካ ምጥፋእ ናበይ ንሱዳን ሓፂልካ ምጥፋእ ናበይ ናብ ጎረባብቲ ሃገርና ናብ ኢትዮጵያ እውን ይኸዳየን ስለዚ እዚ እቲ ህይወት ናታተን ተሳዕቤን ናቱ ብዙሕ እዩ ኣብ ድኽነት የንዳኣትዋ ድኻ ድነበረት ታዝድኸየት ትኸውን ምክንያቱ ኣብቲ ማሕበራዊ ሕቶ ናይቲ ከባቢ የላን ምርዑቲ ድያ ቀዳማይ ድፈትሓ መን እዩ ምስ ጨነወቶት ሰብኣያ እዩ እቲ ቤተሰብ እውን ኣብ ገዝኡ ክሕዛ ምስቲ መነባብሮ ፅበት ናይ ገዛ ብዙሕ ፈቃደኛ ኣይኮነን ነፍሰን ይፈልጣ ገለብላ ካብኡ ሃዲምካ ምኻድ እዩ ድሕሪ ትኸይድ ኣለኻ ናብ ገለ ብዘይ ዝኾነ ነገር ድማ ኣብ ድኽነት ኣለኻ ስለዚ ድኽነት ምምሳን ቁስሊ ዳርጋ ስንኩላን ኮይነን ንቕመጣ ስለዚ እቲ ሳዕቤን ናይ ፍስጁላ ብዙሕ እዩ በዚኢታት ተዛሪብና ክንውዶ ኣይንኽእልን ኢና ምናልባት ታሕረያ ኣብቲ ዘተና ሲስተር ይርግኣለም ብቐርባ ካልኦት እውን ኣብዚ ስለ ዘለኹም ክትወስኽሉ ትኽእሉ ኢኹም ኣነ ብዛዕባ ፍስጁላ ደቂ ኣንስትዮ ክዕልል ከለኹ ነየናይ ተዛሪበ ነየናይ ከም ዝገድፎ ይድሽግረኒ ምክንያቱም ብዙሓት ርኢየ ከም ሰብ ምስ ማይ ኮይኑ እንድሰርሓ ዝነበራ ደቂ ኣንስትዮ ደቂ ተባዕትዮ ንሪኦም እዮም ስለዚ እቲ ሳዕቤን ኣዝዩ ብዙሕ እዩ ተነፅሎ ዝመስልዎ ሕማቕ ነገር የሎን ከምኡ ደኣ መሰለ ነገር ድማ ንዝኾነ ሰብ ኣይትምነየሉን ኢኻ ስለዚ እዘን ሰባት እዚኣተን ተነፂለን እየን ሳዕቤናቱ ዕውር ዝኾነ ሰብ ኣብ ጎደና ይሪኦሞ እዋይ ምስኪን እዚኣስ ዕውር ዲኣ እዚ ዕውር እዩ ይበሃል ዕውር ግን ይመሃር ዕውር ግን ይምርዖ
ولا تقولن ستيت يولدو الله تفعل يسنكلان نمرعان تمرتين محبراوي هيوتات زمرحو فستولا كن زنزبلناين يو بتصحيتها بخمزي ينزلنا برازن دك انستيو مالتي سلازي احتر قبلو انبر بزعبا السعبينات نفستولا ابتن قدايات مغلط يبلو كل سب انا كزارو زدلن تايو ننزارو زلنا كأمن من دفرا فستولا هوسبيتال يخيد يرئي يزارون يتعذب يفلت زي خبل دخل ترى له سعبيناتو مودة تايبلون مانا هو كنت سمعوا خلها يسكحكحكا بتعم زحزن تحت عدمة إلكي أب إذا فيستولا أب تحت عدمة راح ديو أب كل تسلسته زولداون أب رابعك ولداديو أب سالساك ولداديو ولا تنعبيز بلاون يقات أميو زبهر رئيتو تاتالو إزخا خميو وأقدم بلاد غيسياني رندي ألو يقات أميو إذن تايوتي قلتيف كان بحكمنا زي مخاد انديو تتوالى ليه بعلن لمدن نايت زبنا قالن ستيتي أبجز أخت حرس الله أنت حرست أبجز أيت زبلت زبل بوزح جزيس زلوا تسبدا منلو أبجز أني فتنا مغنياتات كلون خيل يسلم تاينا بحكمنا زي كذا جن أبحكمنا ندحر غيدن نسان تريفن دكن حقيفن كم زملسا ردوي جن ما بسحتو جزية السب بتزنبرة مريم ما بجزاي كتحرسني أو جزاي كحرس زي زبال سلازرلوي لازي تا عنتو يتقيس هذا النوركو أبو لا داتون بوحد يخون نمبر فسجولا الله يقدمي من دفرا فسجولا هوسبيتال زمسكرو مزاقبتي الله باكالون استرير قالم عبدالله لازي يقدم هراي سيستر يرجع علم كن رخبان دينا دونجين كم زمت بقى أي متان فيستولا مخانو نيردو أون إلكي مس متأخ ويتن زمت نمفواسو قليلو فيستولا فيستولا نمحكامو قليلو كبيديو انتايو مالتيو اتدرجا نايت ماسيتي يوساني انت دا ناي قلقل زي مقصر ناي شنت زي مقصر علي وخينو كلتيو ببتارا خطغبرو بحنساك تغبرو تخللو الله معاسيوغه اتي نجر اقاطيمو اتا حممتخ نمطبحتي دلوت ديا مطبحتي غيركا خطحويا تخل ديخا دبال قمتات يكوسد سلازي انت فسجولا قلطيفو انت دا تحكيمو قلطيفو يحوي وصيتو دما لعليو ግን ምስቲ ደረጃ ናይቲ ፍስቹላን ምስቲ ፍስቹላን መሰጋጠመን ቀልጢፈን ናብ ሕክምና ከይመጻ ዝደርፋ በሰላታት ፈጢሩ ቁስሊ ፈጢሩ ነብሰን ተወዲኡ እንድሕሪ ኮይኑ ግን መጥባሕቲ ጌርካ ሽዑን ክሓውያ ለይልካ ይጽበኒኻ ደጋጊምካ መጥባሕቲ ጌርካ ግን ከም እትዕወት ሙክራት ሓኻይምና يمسكرولنا له أبز وانزي سلازي قليلي أينولونينا قليل زخون اللوكين بآجا انت دا نبحك منا متيكا هو قليل بزعبا في ستولا زقبرك يوم صنعت له مثلا دكتور أبرد ما صنعت خسك كما يمثل هو بزعبا فسجولا مصنعتي اب كلتشحن سلستن تغايدو زغا UNFPA ز
ዝጀመርዎ ኣብ ተፈላለየ ሃገራት ፍስችላ ኣሎ ኣብ ተባህለ መጽናዕትታት ተኻይድዩ ከምኡ ስለ ዝኾነ ኣብ ኤርትራ ኣብ 2003 እዚ መጽናዕቲ እዚ ንኽገብር ዕድል ተዋሂቡኒ በሃገር ደረጃ ሰሪሕና ኣብቲ እዋን እቲ ግን እዘን ፍስችላ ዘለወን ደቂ ኣንስትዮ ተሓቢአን ስለ ዝነበራ ኣበይ ኣለዋ ኢልና ኣናዲና ክንረኽበን ከም ዘይንኽእል ኣብ ግምት እቲና ንንውሕ ድበለ መዓልታት ብሬድዮ እየን ተፀዊዐን ናብተን ተፈላለያ ቦታታት ከም በዓል ባረንቱ ከረን ዓዲ ቀይሕ ሰንዓፈ መንደፈራ ወላ ኣብ ኣስመራ ከይተረፈ ተፀዊዐን መፅአን ኣብኡ ርኢናየን ምስረና ብዙሓት ፍስችላ ሽዑ ኣይመፃናን ከምቲ ዝተፀበናዮ ግን እኹል ረኺብና ምስቲ ተሓቢአንኦ ወይ ድማ ጠፊአንኦ ድነብራስ ደፊረን መፅአን ተራእየን ብኡ መሰረት ከዓ እቲ ህላዌ ናይ ፍስችላ ኣብ ሃገርና ከም ደሎ ተፈሊጡ እንታይ እዩ እቲ መጽናዕቲ ቀንዲ ዕላምኡ ኣለዋና ዶ እንተለዋና ከመይ ጌርና ክንሕግዘን ንኽእል ናብ ንቡር ሂወተን ዝምለሳሉ መገዲ ከዓ እንታይ ክግበር እዩ ንዝብል እዩ ስለዚ ብኡ መሰረት ፍስችላ ምስ ተጸንዐ ብዞባ ደረጃ ክንደይ ድኾና ኣለዋና ዝበዝሕ ፍስችላ ኣበይ ይርከብ ብዝብል ኣበየናይ ዕድመ ኸ ገኒኑ ይርከብ እዚታት ኩሉ ምስ ተጸንዐ ኣብቲ መጨረሻ ኣብታ መጽናዕቲ እቲኣ ዝበዝሓ ፍስችላ ዝተረኽባ ካብ ዞባ ደቡብ ስለ ዝነበራ ብውሳነ ናይ ሚኒስትሪ ጥዕና እንተዘይተጋጌ እምበኣረይ ኣብቲ ዝበዝሕ ፍስችላ ተራእየሉ ደሎ ሓደ ካልእ ኩለን ፍስችላ ዘለወን ኣብ ካልእ ዞባታት ከዓ ብቐሊሉ ክበፅሕኦ ዝኽእላ መጓዓዝያ ተመሪፁ ኣብ መንደፈራ ከም ዝኸውን ውሳነ ተገይሩ ማለት እዩ ስለዚ ኣብታ መጽናዕቲ እቲኣ ዝተረኽበ ግን ተዓንቲ ወይ ዝጠቐስኮ ብንእስነተን ዝተመርዓ ትሕቲ ዕድመ ከለዋ ዝበዝሓ ከም ዝነበራ ረኺብና ማለት እዩ ኣዝየን ብዙሓት ንሳተን ነይረን ካልኦት ተዓንቲ ወይ ዝጠቐስኮ ወሊደን ዝነበራ ከምኡ እውን ተረኺበን ትቐንዲ ግን ቦካላትን ኮይነን ኣካላዊ ምዕባለን ዘይማዕበለ ከሎ ናብ ሕክምና ረድኤት ንምርካብ ቀልጢፍካ ዘይምኻድ ኣብ ሕርሲ ነዊሕ ግዜ እናፀንሓ ስለ ዝኸዳ ኣብቲ መጽናዕትና ከንፀባርቕ ክኢሉ ማለት እዩ እዚ ከዓ ነቲ ናይቲ ፍስችላ ሆስፒታል ንጥፈታት ሓጋዚ ኮይኑ ኢለ ኣምን ኣነ ስለዚ ከምቲ قديم استقسكو تا مصنعتنا قومو تحبر فسچلا هوسبيتالنا خي بجبري تن تحت عدمه زخونه زبز حدين ويس تنكالوت زبل كم صبصب يهلو قونيو ግን ርግጸኛ ይኹም ዝኾነኻ ምክንያቱም ከድካው ኽትሪአን ከለኻስ ዝፃወታ ከዕልላ ድመጻ ይመስለኻሞ ፍስቹላ ዝገበራ ዘለውን እየን ስለዚ እቲ አንተወይ ከድካ ምርኣይ ዝበለጸ እዩ ክንኣምንካ ስለዚ እዚ ሓደ መጽናዕቲ ኣብ 2003 እዩ ድሕሪኡ ፍስቹላ መጥባሕትታት ምግባር ካብ ድጅመረሉ ግዜኻ ኣብ 2010 ሓንቲ መጽናዕቲ ክትግበር ስለ ዝነበራ ተገይራ እታ መጽናዕቲ እቲ አንታያ እተን ፍስቹላ ዘለወን ናብ ሆስፒታል መጽአን ተሐኪመን ወይ ተመሓይሸን ህይወተን ከመይ ኣሎ ምስቲ ህዝቢ ተዋሂደን ዶ ኣበይ ከይ ኣለዋ ዝብል መጽናዕቲ ተኻይዳ 2010 እሱ ድማ ኣዝዩ ውጽኢታዊ ነይሩ ከይድና ርኢናየን ንሳተን እውን መጽአን ርኢናና ተኸታቲልናየን እቲ ቀንዲ ዕላማ እንታይ እዩ ነይሩ ነዚአን እንታይ ኢና ላወን ምስረጋገጽና ኩነታተን ምስረአና እንታይ ክግበረለን እዩ ምስ ህዝቢ ከመይ ኢለን እቲ ህዝቢ ስለዚ ጨነዋ ጸሊእወን ዝነበረ ሕጂ ምስ ሓወያ ተቐቢልወን ዶ ኣብቲ ዝኾነ
ማሕበራዊ ንጥፈታት ናይቲ ከባቢ ክሳተፋ ሳተንከ ተበጊሰን ዶ እንተዘየሎ ከዓ ከነበግሰን ከምኡ ክኾና ከም ደለዎን ዝብል መፅናዕትታት ተኻይዱ ብወገን ሚኒስትሪ ጥዕና ብወገን ሃማደኤ ብወገን ምምሕዳራት ምትብባዕ ንክግበረለን ርእይቶታት ተዋሂቡ ኣብ ብዙሕ ቦታታት ከመን ዝተተግበረ ይመስለንን ኣሎ እቲ ፀገማት ክህልዋ ንኽእል እዩ ንሳት እውን ነብሰን ፀሊአን ዋላ ተሓወያስ ተቐይመን ድን ዋላ ሞራል ሲኢነን ኣብ ገዝአን ተዓፅየን ዝነበራ ከም ደለዋ ተረዲና ዋላ ሓወየን ከለዋ ግን ብኣካል ንዝረኸብናየን ኣተባቢዕና ገለ ንጥፈታት ተፈጢሩ ነብሰን ከኣልያ ንኣሽቱ ድኳናት ክኸፍታ ገለ ክገብሮ ዝኽእላ ሰፍየን ስፈ ክሸጣ ዝኽእላ እዚታት ከም ዝግበረለን ብተፈላለየ መገዲ ሓገዛት እውን ዳሕራይ ተገይሩለን እዩ ሽዑኡ ተፀኒዑ ዝነበረ ከምዚ ጌርካ ኢኻ ህይወተን ክትመልሶ ትኽእል ብዝብል ፅቡቅ ውፅኢታት ተረኺቦ መስለኒ ካብቲ ዝቐረበ መፅናዕቲ ዝተረኽበ ሓበሬታታት ማለት እዩ ስለዚ እዚ ፅቡቅ ነይሩ ክብል ይኽእል ሕጂ እንታይ እዩ ነዚኣተን ናብቲ ቀድማ ኣቢለ ዝብልኩ ንኣሽቱ ዝኾና ናይ ህይወተን ዝመርሓሉ ገለ ከፍርያ ክሸጣ ገለ እንድሕር ኮይኑ ዕዳጋ የድልየን ኣበይ እዩ ክሽየጥ እዚታት ወሳኒ እዩ ምናልባት ከምቲ ደጋጊመ ዝዛረቦ ዘለኹ ሲስተር ይርጋኣለም ምስአን ስለትነብር ካብ ቅድሚ መጥባሕተን ምስተጠብሓውን ብድሕሪ እውን ካብኣ ስለ ዘይፍለያ ድሕሪ ዝተገበረ መፅናዕቲ እንታይ ውፅኢት ተረኺብዎ ክትሕብረና ያኢለ ይኣምን ዘሎ እዚታት እዩ እንተን ዝተገበራ መፅናዕትታት ራይ ዶክተር ኣብረህት ይቕኒየልና ቁሩብ ከነብርየኩም ሞ ክንምለሰኪ ኢና ሲስተር ይርጋኣለም ይስሐቅ ተመክሮኺ ከመይ ይመስል ኣብ ምንፈራ ዘሎ ናይ ፊስቱላ ክንክን ምሕደርኡ ከመይ ኩሉ እዚ ኣጣሚርኪ ከተዕልልና መጀመርያ ኣብዚ ምርካብኪ ብጣዕሚ ብስም መደብ ሳይዳ ኣመስግነኪ ኣነ እውን ኣመስግነክ ናይ ተንዳ ፊስቱላ ሓላፊት እየ ሕጂ ከምዚ ዶክተር ኣብረህት ዝበለቶ ኣነ ንሳን ተረኸብናሉ 2004 እዩ ኣብ ባፂዕና ተረኺብና ንዓይ ኩሉ ሓድሽ ነይሩ ቅድሚ ሕጂ ብዛዕባ ግዳይ ፊስቱላ ኣብቲ ዝነብረሉ ዝሰርሓሉ ነይረ ሚድዋይፍ ስለ ዝነበርኩ ኣብ ክፍሊ ማሕረስ እየ ትሰርሕ ነይረ ድሕሪ ከምዚ ናይ ፊስቱላ ኣሎሞ ንባፅዕ ምስ በሉኒ ኣነ ባፅዕ ከይደ ኣብ ባፅዕ ምስ ከድኩ ኣነ ብዙሕ ነገር ኤርየ ማለት ኣብቲ ዝነበርኩ ቦታ ግዳይ ፊስቱላ ክበሃል ከሎ ፊስቱላ ከምዚ ክትዛረበሉ ጥልል ዝብል እምበር ኣብቲ ውሽጢ ኣቲኻ ብጣዕሚ እዩ እተን ሕሙማት መጀመርያ ኣባኻ እምነት ኣለወን ምክንያቱ እስኻ ንዕአን ኩሉ ነገረን ኢኻ ህይወተን ኢኻ ንሕና ድማኒ ካብቲ መጀመርያ ኣፅሪናየን ኢና ህይወተን ኢና ቀይርናዮ ምሄርናየን ኢና እንታይ ክኾና ከም ዘለዎን ከዓ ናይ ትመፃኢ ህይወተንካ ሓቢርናየን ኢና መንገዲ ኢና ትሒዝናየን ድሕሪ ክንቀዋሙ ኮይኑ 2007 ኣብ መንደፈራ ቆይሙ ኣብ መንደፈራ ቆዋሙ ከሎ ግን እቲአን ሽዑ ንዓና ዝመፃና ዝነበራ ብጣዕሚ እንዲ ክገልፀልኪ ይክእልኒ ዶክተር እዚ ኺብል ምክንያቱ ሰንኪለን ገሊአን ስንኩላት እየን ገሊአን ትሕቲ ዕድመ ገሊአን ንፁላት እየን ህይወት ኢኻ ትቕይር ሓንጎል ኢኻ ክትቅይር መጀመርያ ክትረኽበን ከለኻስ እንታይ ኢኻ ዘለካ እስኻ ሓንጎል ኢኻ ክትቅይር ከም ሰብ ክትገብር ኣለካ ኣነ ሰብ ኣይኮንኩን ገለገለ ግዳያት ናብ ካልእ
حسب صنحنا بحنقولن مالتي مسرخب كين كفت أقابا بلاخي نعاخي أنا مسبلا كم دقيقة كير حقفن وانا تو خيرهم زلون نعيكا خامنا لي اللون دحر حسب بابينا بطعمين أسكاف نقري بس صرناين نتن قدمين زمصا كوف نبلن مساتا شو انا السبي بلا عرات كتبين كلخا ابزي دقسني بلاخي عرات ازمعخي ملكتلكي عراتنا نصيفكي تدقسين مو كال بزح نغر الله وفتوشتو تبسلاتات كتوص انتونكي حنغولي خدقيري حنغولن كنقيرن كاجيزينا نوست مساتا نحنا بزح حماتنا رئنا بزح قداتنا رئنا مش بزحات هيوتنا لك كما أتنكوين نسرعنا هنا خير أبدو بزحك أبجحنينا لنا أنا بتعمي مسأل مسرحي سأوتي حقوستي حرة الرئيس يسترير قالم بطعمي أمسكنكي إتا أبزعرات زي أيدك سنية مبالي إنسان تايو أبزعرات أيدك سنية أكتب لك تخيل أنت يا خوينا مسلكي بك أخدو كلا خلو زي تخيل يا ناشنتنا يقلقل من الحقص لزلوها السان عاز ملكتها مسلاني قلا أديتات شعو سلام انتاين تلكن أنا كو أبقزاي نتعرات قديدة بتحدد استكيري بتحديني ددقس جوغو قلنا بلا سئيلي حجي إنسان تايدرأ تعرات معادم الكتاي مسلاني مالهاش نزي عرات صبغتي خبس فسخي أنا أيدك ساني بلغ زي أنا عخي أتملكت الدقاق سخاني بتحتي انتاي تنصفلن انتاي جيركي إخو ما جيركي نعم أبتعالات كم تملكتن تقبريها نعم صدق أسكيا شو مش ما مقد هو سيستر لما لقيت دادك يسحتير ما ميقاق ما نبلاغ مهنتو حاوين ك أجخدها حاوين أبنور هيوتن زملسا التعوتو لنك اللوادو وي بمولارين درجة أتي أنا أحويا من بلندلنا تنسو حد إن كوين عندنا ولا أما عبراوي هيوتن تاي مسلكي حجي مسكرة عدن حاوين ملو زولد اللوا كما تسين حجب أبزناتن لتأثر تحدي حاوين كل تقول عزبتها سلس تقول عزبتها معرى جرمن دخدالوا معرى سودان دخدالوا هيوت ما بمولي يتغيروا حاوين ولا بمولو أمرادن بتحن هيوتن تغيروا نابرا خمان دكتور أبرد فلت أنا حدا ما أنت أخي واجرات لنا هيوتكم كميلهم اتمجمر فتحنا سبعينا بزي قدس نحن حسبوت كوينا نحن حسب كوينا وانا وليدي قول عيك عبيز بلدها سبيت الله انا بنفسي حدير ايه ولاد وليدي سبعين تترفهمي بعلينا برايك يرك نبرت خلي زبس حق انا بسبوتن مليسنانينا تنسبوتن سبوت هونكا لابر انك غيرها سلدلنا زتغيرها مع تلوها نحن بتعمل عوداتنا عوداتينكا بس قبلك تلي